Bonjour à tous. Aujourd'hui, nous allons prendre unité. Pas plus bel endroit. Vite, attrape. مرر بول عبارة عن ولاد بيلعبوا في الكور في البلاي جراوند بتاعتهم فبيقولوا باس لو بالون رضا مرر الكورة يا رضا فيت اتراب بسرعة جربها في اتونسيون سي ني با فاسيل il y a du vent خلي بالك مش سهل ده يوجد رياح il peut rentrer dans le gymnase ramassez vos affaires المدرس قال لهم هي بتمطر المفروض ندخل جوه الجيم الجيم بتاعنا ونلموا ادواتكم سي دوماج جيم بيان سو جو فحد من الاطفال قال يا خساره انا بحب قوي اللعبه دي كي لو بالون مين معاه الكوره سي موا انا بررر اي في فوا الجو ساقع قوي ديبيش توا تي تو فو با تو مويي شهل نفسك او خف نفسك كده لو انت مش عايز تتبل ايسي الفشو دخلوا بقى الجيم فطبعا الجو سخن قالت يا هنا بقى الجو سخن est-ce qu'on peut jouer à jacadi s'il te plaît ممكن نلعب لعبه جاكادي لو سمحت d'accord asseyez-vous tout en rang المدرس وافق قال لهم اوكي اتفضلوا نقعد كلنا في دايره ليمو اي سي فوا يعني الجو بارد اي في شو الجو حار اي ناج الناج اللي هو التلج اللي هي زي اوروبا وامريكا اللي هو عامل زي القطن الناعم ده اي ناج Le gymnase, le huwa al-jam, les affaires, al-ashya' aw al-adawat, le ballon, al-kura, le soir, al-masa', le matin, al-sabah, la grenouille, al-dourda', le lit, al-sirir, la Méditerranée, al-bahr al-mutawassit, le temps, al-gaw, un orage, al-sifa. Fais attention, يعني خلي بالك, attention. Un jeu, لعبة. À bientôt, إلى اللقاء. Facile, عكسها difficile. Facile, سهل. Et contraire, بتاعها difficile, صعب. Asseyez-vous, يعني اقعدوا. Ramassez, نمهم أو اختاروا. Passe, مرر. S'envoler. يطير se dépêcher يشهل كده نفسه او هاي يعني se mouiller يعني بل lis le dialogue puis réponds aux questions هنقرا الديالوج وبعدين هنحل الكيستيون اللي عليها bonjour les enfants صباح الخير يا اولاد bonjour monsieur صباح الخير يا مستر aujourd'hui il fait beau que pense-t-on faire. النهارده الجو جميل. Que peut-on faire? هنعمل ايه? On joue au basket. هنلعب basket. Où? فين? Dans le gymnase. في الجيم. Non, monsieur. Dans la cour, s'il vous plaît. لا, من فضلك يا مستر. احنا عايزين في playground من فضلك. D'accord. OK. Ramassez vos affaires et allez à la cour. يلا لموا حاجاتكم وتعالوا نطلع على playground. Choisis la bonne réponse. هنا هنركز كويس جدا واحنا بنقرا احنا كده قرينا الديالوج وفهمنا معني هنيجي بقى نقرا كل كيستيون او وعشان نشوف ال ريبونس تحته الاجابه. سي كيل سيزون احنا قلنا سيزون قبل كده يعني فصل بتاع فصول السنه. سي ليفير شتاء ولا لو برينتون ولا لوتون طبعا لو برينتون لي نسأل نفسنا ليه؟ لأني قال لي il fait beau il fait beau دي بتدل على الجو جميل الجو جميل فين؟ يبقى في البرينتون les élèves veulent jouer التلاميذ عايزين يلعبوا فين؟ en classe ولا dans la cour
ولا الجيمناز؟ طبعا دون لا كور. تمام، بدليل يطلع من فوق نو مسيو، قال لهم نلعب في الجيمناز، قال لهم نو مسيو دون لا كور سي فو بلاي، لا من فضلك احنا عايزين نلعب في البلاي جراوند. Numéro 3. Ce dialogue se passe le matin, le soir, la nuit. Et dialogue de حصل امتى؟ Le matin, صباح ولا le soir المساء ولا la nuit بالليل قوي. طبعا اللي بونجور، بونجور بتدل على النهار، يبقى le matin. Complète le texte avec des mots pris du texte. هنا بقى هناخد كلمات بعينها من التكست اللي فوق عشان نعمل complète. طيب، les élèves ramassent leur. Ramassent. الأولاد دول التلاميذ لموا إيه؟ لموا المسيو قال لهم ramassez vos affaires. لموا أدواتكم. يبقى هنا les élèves ramassent leur affaire pour aller jouer. هيلعبوا ايه؟ او باسكت. اهم اون جو او باسكت. دون لا، فين؟ دون لا كور. اهو دون لا كور. باج 36. كيل تان فيتيل؟ كيف حالة الجو؟ كيف حالة الجو؟ عايزين ايماج وانا هوصف شكل ايماج ايه السيزون ده او الجو بيبقى عامل ايه في السيزون ده. طيب اول حاجه اعطيني ايماج فيها ديزاربر اي تون جاردان. تمام، يعني جنينه وعندي شجر، فاكيد الشجر بيزدهر او بينمو وورقه بيطلع كده في الربيع. الجو ده il fait beau، الجو جميل. il fait beau، الجو جميل. طيب الصورة الثانية اعطاني اللي هو بونون بنيش اللي هو سنو وايت ده لكولتا سنومان والتلج وحاطط له بوني وحاطط سكارف والولاد لابسين تقيل وكاتب il fait froid، الجو بارد، الجو بارد. troisième image، الصورة الثالثة، عطوني سحب، سحب. تمام؟ il y a des nuages، il y a des nuages، يوجد سحب، il y a des nuages. quatrième image، عطوني واحد ماشي في الشارع والباراكوي بتاعته مقفولة، الشمسية معوجة من الهواء وهدومه هي شايفين الرياح وحاطط ايده على الشابو بتاعته. اوكي، il y a du vent، il y a du vent، يوجد رياح، il y a du vent. cinquième image، بنوتة لابسة بوت وحتى باراكوي، تمام، ماسكة الشمسية بتاعتها وفي مية. il pleut، إنها تمطر. il pleut، إنها تمطر. il pleut. sixième image، واحد في شمس جامدة وهو بيبدو عليه التعب والإرهاق والعرق. il fait chaud، الجو حار. il fait chaud، الجو حار. هنا بقى عطيني، عطيني ايه بقى؟ عطيني سحب وفيها كده زي اللي هي البرق والكلام ده كله. il y a des orages، يوجد عاصفة، عواصف. il y a des orages، عواصف. الشمس ساطعة، هي جميلة. il y a du soleil، يوجد شمس. il y a du soleil، il y a du soleil. واخيرا عطيني السابان، شجرة السابان، وعطيني بونون دو نيج وقال لي il neige، انها تثلج. il neige. هنا بقى
هناخد للسيزون وهنقول كل سيزون التون بتاعه عامل ازاي. اول حاجه عندنا انيفير. انيفير في الشتاء. في الشتاء الجو هيبقى عامل ايه؟ il fait froid، الجو بارد. il pleut، وانها تمطر. يبقى انيفير il fait froid et il pleut. en été، في الصيف، il fait chaud، الجو حار. et il y a du soleil، ويوجد شمس. تاني، en été، il fait chaud et il y a du soleil. en automne، في الخريف، il fait mauvais، الجو سيء. et il y a du vent، il y a du vent، اللي هو يوجد ريح. يبقى en automne، il fait mauvais، il y a du vent. au printemps، في الربيع، il fait beau، il fait beau، في الربيع الجو جميل. هنا بقى هنعمل اساسي، هنوصل بين لي دو كولون. il fait chaud، الجو حار. يبقى ايه؟ احنا اتفقنا ان احنا هنقرا الكولون الاول الاولاني وبعدين الكولون الثاني. il fait chaud، الجو حار. le soleil brille، الشمس ساطعه. il y a du vent، يوجد رياح. il fait beau، الجو جميل. deuxième colonne، et il n'y a pas de nuages، ولا يوجد سحب. c'est l'été، هذا الصيف. c'est le printemps، هذا الربيع. mon chapeau s'envole، والشابو بتاعتي البرنيطة بتاعتي حطيت. طيب il fait chaud، ايه عندي اتنين ممكن يمشي؟ لا، هي واحدة. c'est l'été، انه الصيف. il fait chaud، c'est l'été. طيب يبقى بي ان كوم بي. le soleil brille، le soleil brille، الشمس ساطعة. et il n'y a pas de nuages، ولا يوجد سحب. يبقى ا. 3 il y a du vent، يوجد رياح. mon chapeau s'envole، يبقى يوجد رياح والشابو بتاعتي حطيه. il fait beau، الجو جميل. c'est le printemps، انه الربيع. يبقى 1 هتاخد B، 2 هتاخد A، 3 B، 4 C. complète avec la saison، أكمل بالفصل الثاني. هنا هيديني جملة وأنا هقول اسم الفصل بتاع السنة ده اللي ينطبق على الجملة اللي عندي. il fait froid، الجو بارد. il pleut، إنها تمطر. il y a du vent et des nuages، يوجد ريح ونيوان. هيكون ايه؟ طبعا c'est l'hiver. اوكي. 2 il fait chaud، الجو حر. le soleil brille، الشمس تسطح او ساطعه. et il n'y a pas de pluie، ومفيش شتاء. c'est طبعا l'été، الصيف. طالما في شو وفي soleil brille، يبقى l'été. numéro 3 il fait beau، الجو جميل. et il y a des fleurs partout، ويوجد ورود في كل مكان. امتى ده بقى بيحصل؟ c'est le printemps، انه الربيع. il fait mauvais، الجو سيء. c'est l'automne، في الخريف. هنتنقل لحاجة احنا اخدناها قبل كده وهنراجعها مع بعض. الانتيغاتيف. الانتيغاتيف ده الامر. احنا قلنا الامر بنصرفه مع tu ومع vous seulement. تمام؟ on met le verbe au présent avec tu et vous. يعني بنحط الverb بنصرفه مع الpresent اللي هو المضارع avec tu et vous. انت وانتم. لان دايما الانتيغاتيف لازم يكون حد قدامي عشان اديله الاوردر ده. طيب الامر. On enlève les pronoms. هنشيل بقى tu والvous. On enlève s avec le pronom. tu avec les verbes. En premier groupe. تعالوا نشوف ايه ده. احنا قلنا شلنا البرونون tu والvous. تمام. وهنشيل كمان اللي يشيل الاس اللي مع tu في المجموعه
الأولى اللي بتنتهي بإقاع. طب ده مو عن إجزامي. طيب ديني بقى المثال. زي مثلا verb donner. Donner to done. ده في present بصرفه عادي. هشيل to وهشيل الات هيدينا done. Vous donner. هشيل الو هتبقى done. Verb aller يذهب. Tu vas. هشيل tu وهشيل الاس هتبقى va. Vous allez هنشيل الو هنشيل الو وهتبقى allez اذهبوا. وهنفكركم كمان ان خلي بالك احنا اوريدي بنشيل الاس مع tu قلنا مع الدوزيام جروب البرومي جروب باردون. اما بقى الverb offrir و ouvrir من المجموعة الثانية بس احنا قلنا ان هما بينطبق عليهم المجموعة الاولى هنصرفهم زي البرومي جروب بالضبط بدليل اهو اخدوا نفس الترمينيزم بتاعت البرومي جروب offrir مع tu بقت offre مع الو بقت offrir الouvrir يفتح offrir طبعا يهدي او يقدم هدية ouvrir يفتح مع tu هتبقى ouvre ومع الو ouvre. طيب تعال بقى هنا بيقول لي ايه pour les autres verbes on enlève par s مع الافعال الاخرى ما بنشيلش الاس ازاي le verbe du troisième groupe الافعال بتاعه المجموعه الثالثه اعطاني امثله زي mettre يضع boire يشرب faire يفعل venir يأتي prendre يأخذ sortir يخرج هناخد تاني mettre يأخذ mettre يضع أو يرتدي مي أهو هنا ما شلتش الأس بس شلت التو بس أوكي بقى مي لأن احنا بنصرف مع التو والبو طيب boire يشرب boire buvez faire يفعل faire venir يأتي viens venez prendre يأخذ prends prenez sortir يخرج sort sortez دول طبعا لازم نحفظ الverbات في الانتراتيف بتاعت التوازيام جروب كويس جدا تمام ودول احنا اخدين بس سي فيرب سولمون اهم سي فيرب سولمون علشان كده لازم نحفظهم كويس جدا وناخد بالنا ان احنا مش بنشيل الاس معاهم مع التو ما بنشيلش الاس ناخد بالنا بقى الفيرب برونومينو الافعال ذو الضميرين زي مثلا سو برونومي يتنزه هنا بقى هنعمل ايه احنا كده كده بنشيل التو طيب والتو دي هنعمل ايه التو هنشيلها والاس هنشيلها ليه هنشيل الاس لان هي مش هي البرومي جروب احنا قلنا البرومي جروب كيفتر من فا ار هنشيل الاس بيها طيب مع التو طب التو دي هنعمل فيها ايه هتيجي ورا الفيرب وهتتقلب لتوا نشوف كده برومان توا promène toi. طيب nous nous promenons promenons nous vous vous promenez promenez vous طبعا هنا هتقولوا النو دي ليه احنا ما اخدناهاش ان شاء الله في الديام سينير هناخد النو بس احنا بنقول ان ناخد فكره يعني مع التو هتبقى ازاي ومع النو هتبقى ازاي ومع الو هتبقى ازاي طيب تعالوا بقى نشوف الاكزرسيس ممكن تجي لنا ازاي La mère dit, الأم تقول à sa fille. طالما قلنا هنا à sa fille هنشوف ورا دي à دي بلوريال ولا سنجولييه؟ هنا سنجولييه يبقى هنصرف كأنها بقول مع tu. خلاص؟ boire du lait اشرب اللبن. مع tu هتبقى boire du lait. تمام؟ طيب، numéro 2 se lever tout pour aller à l'école se lever احنا قلنا ذو الضميرين هنقلب هنصرف عادي وبعدين نقلب اللي هو السودي لورا وتتحول مع التو توار
يبقى lève-toi, se lever, lève-toi. طبعا هنكمل الجملة lève-toi tôt pour aller à l'école. استيقظ بدري علشان تروح المدرسة. اوكي. ثلاثة faire le devoir, يفعل الواجب, le homework. Fais le devoir, اعمل الواجب. Fais le devoir. Manger bien, كل كويس. هتبقى mange bien. Ouvrir la fenêtre. هتبقى ouvre la fenêtre. Mettre un pull, حط أو البس البول لوفر يعني. Mets un pull. يبقى أنا هنا هاخد بالي إن voir وهاخد بالي من faire وهاخد بالي من mettre. الثلاثة دول حطيت الاس فيهم. أما se lever مفيش اس, manger sans اس, ouvrir sans اس. نشوف الاكزامبل الثاني. Le professeur dit aux élèves. طالما قال لي aux élèves يعني pluriel, يعني هصرف الفيرب بتاعي مع vous. Faire du sport. Faites du sport. اعملوا رياضة. Allez à vos places. اذهبوا إلى أماكنكم. Allez à vos places. Prendre les cahiers. هتبقى prenez les cahiers. Ouvrir les livres. افتحوا الكتب. هتبقى ouvrez les livres. Sortir de la classe. هتبقى sortez de la classe. دي طبعا S-O-R-T-E-Z. Okay. يبقى sortez de la classe. اطلع من الكلاس. Se dépêcher. هنا بقى هنعمل ايه؟ هنشيل ER. والسو دي هتبقى ورا وهتبقى بو لان دي جمع. Dépêchez-vous. Okay. Merci et bonne chance.